بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. منی محترمیں واجہ و دوستاں، مات و گہاراں، اللہ شمارا درستاں وشحال و سلامت بکاں۔ رمضان المبارک ءِ بابرکتیں ماہ ءِ 13 روچ مرچی مئے شمئے پورہ ایں۔ دگہ تقریباً 17 روچ پش کپتہ۔ ماہ مبارک گوں تیزی ءَ روگا ایں۔ اے اللہ ءِ عظیمیں یک ماہے کہ اے ماہ ءِ مقصد انچک پیسرا ما بیان کتہ کہ اللہ ءِ راضی کنگ ءِ ماہ ایں، وتی رب ءِ دربارا وتی گناہانی بخشش ءِ ماہ ایں اور وتی رب ءِ دربارا توبہ کنگ ءِ اور استغفار ءِ ماہ ایں۔ انچو کہ شمارا معلوم ایں کہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یک برے خطبہ جمعہ ءِ توکا وقتے کہ منبر ءِ اولی سیڑھی سرا سر کپت تو فرمائنتے آمین، دومی سیڑھی سرا سر کپت فرمائنتے آمین، سیمی سیڑھی سرا سر کپت فرمائنتے آمین۔ صحابہ آں جست کو، یا رسول اللہ، ما ہچ دعائے نہ اشکو اور تو ہر یک سیڑھی سرا وتی پاد کہ ایر کو تو آمین گوشت۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ما اولی سیڑھی سرا وقتے کہ پاد ایر کو، جبریل امین کہ آ درستیں ملائکانی سردار ایں، روح الامین آئی ءَ گوشگ بی، جبریل امین ءَ دعا لوٹت کہ اللہ، ہر کجام مجلس و دیوان توکا کہ تئی محمد صلی اللہ علیہ وسلم ءِ نام گرگ بیت اور مردم درود موانی صلی اللہ علیہ وسلم مگوشی، آئی ءَ دیم پہ شکون جہنم ءَ دور بدے۔ تو اللہ نبی فرمائنی من گوشت آمین۔ دومی سیڑھی سرا کہ واجہ قدم ایر کو، جبریل امین ءَ ہمے دعا لوٹت کہ اے اللہ، ہر کجا مردمے ءِ مات و پت پیر انت و عاجز انت و آ وتی مات پتانی خدمتا نہ کنت و مات پتاں راضی نہ کن، آئی ءَ ہم بے مراد بکن اور آئی ءَ ہم دیم پہ شکون جہنم ءَ دور بدے۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، من گوشت آمین۔ سیمی سیڑھی سرا وقتے کہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ قدم ایر کو تو جبریل امین ءَ دعا لوٹت کہ اے اللہ، رمضان المبارک ءِ اے بابرکتیں ماہ کیت و خلاص بی اور مردم اے ماہ توکا ہم وتی گناہانی توکا ملوثاں، وتی نافرمانیانی توکا ملوثاں، وتی غفلت توکا ملوثاں۔ اللہ ءَ گوں وتی رابطہ بحال نہ کتا اور رمضان ہلاس بی اور ہما گناہانی توکا یا نہ وتی گناہانی استغفار لوٹتا، نہ وتی گناہ یل داتگاں، نہ توبہ کتا۔ رمضان ہلاس ایں، آ ہما وڑا وتی گناہانی توکا یاں۔ اے اللہ، اے وڑیں مردما ہو دیم پہ شکون جہنما دور بدے و بے مراد بکن۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائنت، من گوشت آمین۔ تو منی واجہ محترم، ایوکا کہ ما گوشیں ما روچگیں یا قرآن تلاوت کنیں، نماز وانیں، قیام اللیل کنیں، اے رمضان مطلوبہ عبادت ایں۔ بلے مستریں چیز ہمشیں کہ ما وتی اللہ ءَ گوں وتا راضی بکنیں اور استغفار بکنیں، ہما گناہ کہ ما کتا آہانی بخشش ءَ طلب بکنیں اور آ گناہاں اے رمضان مبارک ءِ ماہ ءَ ترک بدیں اور پدا رمضان ءَ چہ بعد ہمے ٹریننگ کہ ما کنگا ایں گناہانی یلہ دیگ ءِ، پدا ہمے گناہانی یلہ دیگ ءِ ہمے ٹریننگ ءِ توکا وتارا برقرار بداریں کہ اللہ چہ ما ناراض مہ بی۔ گناہ ءِ ساتھ ساتھ توبہ ہم، گناہ ءِ استغفار ءِ ساتھ ساتھ توبہ ہم ضروری ایں۔ من یک مردمے کرا غلطی یے کتا، من رواں مردم کرا معافی لوٹاں کہ منی غلطی ءَ معاف بکن۔ آ گوشی من ہما شرط ءَ تئی غلطی ءَ معاف کناں کہ تو آئندہ توبہ بکنے کہ دوبارہ اے غلطی ءَ نہ کنے۔ اگاں من گوشاں من توبہ نہ کناں، بلے من چہ تو معافی لوٹاں، من وتی غلطی کتا، من معافی لوٹاں، منا معاف بکن، بلے اے کہ آئندہ منی کناں یا نہ کناں، اے گپ ءَ من نہ کناں، تو گڑا آ مردم منا گوشی تو قابل معافی نہ ئے، تو چون کائے غلطی ءِ معافی ءَ لوٹے کہ انگت تو آ وتی غلطی ءِ سرا پشومان نہ ئے، آ غلطی انگت تئی دل توکا ہستیں اور آئی ءَ تو توبہ نہ کنے۔ یکے گوشاں استغفار، یکے گوشاں توبہ۔ پمشا علماء گوشن توبہ و استغفار بکن۔ توبہ اشیں کہ ما ہما گناہ کہ کتا، سود خوری ایں، بدکاری ایں، یا کہ قتل ایں اور غیبت ایں، دزی ایں، سمجھانا، حرام خوری ایں، مخدرات، چرس، تریاک استعمال، بہا کنگ، بے پردگی، بے نمازی، بے روچگی، زکات نہ دیگ، مردم کشگ، اے درو بلہ بلاہیں جرماں، بلہ بلاہیں گناہاں، تہمت جنگ، الزام جنگ، اور دگرے سمجھانا عزت دمبا کفگ، مال دمبا کفگ، دگرے مالا ناحقا ورگ، ہمے وڑا زاہ دیگ، مردمانا غیبت کنگ، وتی ہمساہگانا تکلیف دیگ اور مردمانی سیاڑی گری کنگ، مردمانا نقصان دیانگ، اے درست چما کبیرہ گناہاناں کہ اشانی جرم اللہ کرا سک باز ایں۔ سمجھانا، اللہ اشانا وعید سمجھانا ایر کتا شراب ورگیں اور ہمے وڑا سود خوری ایں اور ہر قسمیں خرابیں کار کہ آ ہستاں باز انت، سمجھانا۔ تو اے گناہانا ما اللہ کرا ما درست چمے گناہاں کجا نہ کجام گناہے توکا ملوث ایں۔ ما درو سمجھانا، چاہے عالمی بی، چاہے حاجی بی، چاہے صوفی بی، چاہے عام مردمی بی، ما شما درست اے گناہانی توکا ملوث ایں، چاہے مردیں آدمی یا جنیں آدمی۔ بلے الحمدللہ کہ اللہ رب العالمین ءِ صفاتاں چہ یک صفاتے ستیر ایں، ستیر بمانا چیر دیوک، آئی مئے عیب چیر داتگاں، مئے عیباں ظاہر کنگا نہ ایں اور آئی پمشا چیر داتگاں کہ انسان چہ تو انسانی کمزوری ءَ غلطی بی، بلے تئی واسطہ توبہ ءِ دروازگ پچ کتا، تا ہما وقتے کہ تو موت ءِ گرگر ءِ توکا نہ ئے، یا ہما وقتا کہ روچ چہ سمجھانا مغربا در نیئے، آ وقتا تک اللہ رب العالمین ءَ توبہ ءِ دروازگ پر تو پچ کتا۔ البتہ مرگ ءِ بستر، مرگ ءِ سرا نون تو توبہ کنے، اللہ فرمانی نون تئی توبہ قبول نہ بی۔ و یکے ہما ٹیمبا کہ روچ چہ مغربا در بیئے، قیامت ءِ علامتاں چہ علامتے، آ ٹیمبا ہم توبہ قبول نہ بی۔ تو ما نزانیں کہ مئے موت کدین کئے، آیا مئے موت تام دبوجا مارا مہلت داں یا نہ داں، باندا ما زندگ بیں یا نہ بیں۔ تو انسان ءَ ہر ٹیم ءَ توبہ کنگ لوٹی۔ اے اللہ، اے جرم کہ تو، اے گناہ کہ، اے کار کہ تو گناہ قرار داتگاں اور اے جرم ءَ، اے تئی قانون خلاف ورزی ایں، تئی سمجھانا نظام خلاف ورزی ایں، اشانی سرا تو وعید ایر کتا، عذاب ایر کتا، دنیا و آخرتا۔ اے اللہ، ما ہمے کارانی توکا ملوث بوتگاں، منا معاف بکن اور منا توبہ ایں کہ ما آئندہ اے گناہانی طرفا دوبارہ نہ رواں۔ توبہ ہم ضروری ایں، استغفار ہم ضروری ایں اور اشی واسطہ بار بار اللہ کرا، پرچک آ مئے حاجت روائیں، آ مئے مشکل کشائیں، آ مئے دستگیریں۔ ما چاہی بیحال مبیں۔ اللہ تعالیٰ فرمانی، والعاقبۃ للمتقین، شریں انجام واسطہ متقینانی آئیں۔ ازلفت الجنۃ للمتقین، اور جنت قریب کنگ بوتا واسطہ متقینانی آ۔ اللہ تعالیٰ فرمانی، واللہ یحب المتقین، اللہ تعالیٰ دوست داری متقینانا۔ متقین کجاما؟ متقین ہماہاں کہ آ ہر وقت اللہ بندگی و عبادت کنا، اللہ نافرمانی نہ کنا۔ آ ہر وقت اللہ یاد کنا، اللہ ہچبر بیحال نہ کنا۔ آ ہر وقت اللہ شکر ادا کنا، اللہ ناشکریہ ہچ صورت نہ کنا۔ اگر چاہے بیمار انت، تکلیف انت، بلے اللہ شکر انت تئی، تو آورتا صبر منا اے تکلیف سرا، اے بیماری سرا۔ اے اللہ اے وشی تو آورتا، مال داتا، عہدہ داتا، منصب داتا، اشتوکا گمنڈ و غرور و تکبر نہ کناں، تئی داتگین انت، تو ای فج گپت ہم کت کنے۔ اے اللہ، اشی سرا من تئی شکر ادا کناں، تئی عبادت مزید کناں، مزید سمجھانا عوام و انسان خدمت کناں۔ تو منی واجہ محترم، ما چہ گناہاں چہ وتارا ببچارینیں اور اللہ دربارا توبہ بکنیں۔ ہمے وڑا مات پتانی نافرمانی، جن و چکانی سرا ظلم و تشدد و ناجائز، سمجھانا، ہمساہگانا تکلیف دیگ و آہانا زاہ دیگ و آہانا پریشان کنگ، اے درو کبیرہ گناہاں، بلہ بلاہیں گناہاں، چاں چہ وتارا ببچارینیں۔ قرآن ہما عظیمیں کتابیں کہ آ انسانیت ءِ درسا داں، آ انسانیت ءِ احترام ءِ درسا داں، آ وت مہ وتا یکے دومی ءِ درگزر و معاف کنگ ءِ درسا داں، آ چہ ہر آ خرابیں کار کہ آ انسان ءِ دین ءِ اور انسان ءِ، سمجھانا، اللہ ءِ ناراضی ءِ سبب بنا اور ظلم و ناجائز توکا، سمجھانا، شمار بنت، تو اللہ تعالیٰ مارا چاہاں منع کنگا ایں۔ ہمے گناہ کہ اللہ مارا منع کتگ، ہمے کہ ما نام گپتن، دگہ انگا ہزاروں باز گناہ ہست، لہتے کبیرہ گناہ انت و لہتے صغیرہ گناہ۔ اشاں ما اگر بچاریں، اشان سرا سمجھانا تحقیق بکنیں و ریسرچ بکنیں، تو اے درو انسان فائدہ چیز نہ ہاں۔ آ حکماں کہ مارا اللہ تعالی دنت، آ ہم ما بچاریں کہ اللہ گوشی اے کاراں بکنے، تو آ فائدہ چیز انت۔ سمجھانا تو ما شما گناہگاریں اور اے مغفرت ماہ رمضان کہ بخشش ماہیں، اللہ دربارا گناہانی بخششا طلب بکنیں اور توبہ و استغفار بکنیں، توبہ ہم بکنیں۔ توبہ شرطاں یکے ہمشیں کہ ما گناہاں کہ ما ملوثیں، آ گناہانا یلہ بدیں۔ دومی شرط ہمشیں کہ ہما گناہانی دوبارہ نہ کنگ ءِ کہ عزمہ بکنیں کہ ما اے گناہا سمجھانا نون دوبارہ نہ کناں۔ اور سیمی شرط ہمشیں کہ ہما گناہ نفرت ہم وتی دل توکا پیداک بکناں۔ ہما گناہ کہ ما کتا آئی نفرت ہو آ دل توکا پیداک بکناں اور نون توبہ بکناں۔ اللہ تعالی فرمانی، ان اللہ تواب الرحیم، اللہ تعالی توبیانی قبول کنوکے اور رحم کنوکے۔ اللہ انتظار آئیں کہ منی گنہگاریں بندہ کدیں بیئے۔ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا۔ اے پیغمبر، منی بندیاں بگوش، قل یا عبادی الذین، اے منی بندیاں، ہما کہ آہانا وتی نفسانی سرا ظلم کتا، وتی نفسانی سرا زیاتی کتا، اسرفوا علی انفسہم، پرچا کہ اے گناہ ظلمے، ما وتی جند نفس سرا، ما سود ورگایاں، ما وتی جند نفس سرا ظلم کنگایاں۔ ما یکیا زاہ دیاں، یکیا بد گوشاں، یکیا مالا ناحقا وراں، وتی مات پتانی نافرمانیا کناں، نماز نہ کناں، روچگ نہ کناں، حج نہ کناں، زکات نہ دیاں، غیبت کناں، دزی کناں، چرس و شراب و تریاک وران و بہا کنان اور دگہ سود وراں، اے من وتی جند سرا ظلم کنگایاں، وتی جندا برباد کنگایاں، وتی جندا جہنم آس طرفا برگایاں۔ اللہ رب العالمین ہچ نبی۔ اللہ گوشتا چیزا مکن تو اشکنے، خدا تئی اے دروچی زندگی پچ نگی۔ اسراف مکن، تبذیر مکن۔ ان المبذرین من اخوان الشیاطین، کہ مبذرین، مبذر ہما ہاں کہ بغیر ضرورت پیسہ خرچ کناں۔ اور اللہ فرمانی، ان اللہ لا یحب المسرفین، اللہ اسراف کنوکاں دوست نداری۔ اسراف کنوک ہما ہاں چہ چیزے ترا ضرورت ہیں، بلے چہ ضرورت زیادہ تو پیسہ خرچ کنے۔ چہ ضرورت زیادہ پیسہ خرچ کنے، سمجھے نا؟ منا یک گدی ضرورت ہیں، سمجھے نا؟ بلے آ گد سرا ما ہمینچو پیدا پیسہ خرچ کناں کہ آ چہ اسراف و تبذیر توکا رو رسی، اے اللہ جرمے قرار داتا۔ قیامت اللہ شی جستا کاں، اے نہ کہ ما وسریں، ما گوشیں ما وتی مرضی ءَ وتی مالا خرچ کنیں، وتی مرضی ءَ وتی، سمجھے نا، چلائینیں۔ اللہ گوشی اگر تو مسلمانی ئے، گڑا تئی مرضی قرآن و سنت مطابق بی، وتی مرضی ءَ نہ، اللہ مرضی مطابق برو۔ اگر نہ منافقی ئے اور کافری ئے، گڑا وتی مرضی ءَ برو اور اے تئی مرضی، سمجھے نا، ترا جہنم ءَ با۔ انچو کہ اللہ تعالی فرمانی، واما من طغی وآثر الحیاة الدنیا فإن الجحیم ہی المأوی۔ ہر آ مردم کہ آ نافرمانی بکن، طغی سرکشی بکن، نافرمانی بکن، وآثر الحیاة الدنیا، اور آ ہمیں دنیاوی زندگی ءَ وتی مقصد بسمجھی تو بس، آ گوشی منا دنیا ءَ برسیت تو بس، ہرچی بہ بی چاہے بہ بی، حرامیں، حلالیں، جائزیں، ناجائزیں، یکی حقیں، ناحقیں، کجام وڑائیں، بس منا دنیا برسی، آئی آسر، آئی محبت بس دنیا توکائیں، اور آ اللہ فرمان برداری ہچ قسم خیالداری نہ ہیں، جائز و ناجائز فرق نے، حلال و حرام فرق نے، بس آ وتی ہمیں دنیاوی زندگی توکا اور سرکشی کنگائیں، اللہ نافرمانیں توکا مبتلائیں، فإن الجحیم ہی المأوی۔ گڑا اللہ فیصلہ کتا کہ ٹھکانہ آئی جہنم آسیں۔ دیما اللہ فرمانی، واما من خاف مقام ربہ، اور آ مردم، آ خوش نصیب کہ آ وتی رب مقام ترسی، سمجھے نا، وتی رب نافرمانی ترسی، اور وتی رب فرمان برداری مطابق روگا، ونہی النفس عن الہوی، اور وتی نفسی کنٹرول کتا نفس خواہشاتان سرا، نفس خواہش ہرچی نفس لوٹی آ وڑا نہ کن، بلکہ آ نفسا قرآن و حدیث تابع کن۔ اے نفس تو چیزا لوٹگا ہے، بلے باریں اے قرآن و حدیثا جائز ہیں، جائز نہ ہیں، اے فرمان فائدہ ہیں، فائدہ نہ ہیں، تو آ وتی نفسا کنٹرول کن، نفس خواہش مطابقا نہ رو، فإن الجنة ہی المأوی، گڑا ہمشیں کہ آئی ٹکانہ جنت ہیں۔ تو ما شما اے دنیاوی زندگی عمل توکا یا جنتی عمل کنیں یا جہنمی عمل کنیں۔ سمجھے نا؟ قرآن ہمارا شمارا دوئیں راہ پیش داشتگاں، و اللہ ہمارا اختیار ہم داتا، عقل داتا، دماغ داتا، قرآن مارا رستا، دعوت و تبلیغ مارا رستا، اہل علم مارا رستگاں۔ تو لہتے سمجھے نا چمشان توکا ہنچیں ہا کہ آ علمانی خلافا پروپیگنڈا کناں، علمانی عیبان و گناہاں تلاش کننت و مہلوکا پیش دارنت تاکہ مردم چہ عالمان بدظن بباں، عالمانی کرا میایاں، عالمانی گپاں گوش مداراں۔ اے ہم چما منافقیناناں، چما اسلام دشمناناں، اگرچہ بلی ظاہرا وتارا مسلمان گوشاں، انچو کہ منافقاں وتارا ظاہرا مسلمان گوشت، چیر اندری پیغمبر خدائے مخالفتش کو۔ اللہ تعالی فرمانی، العلماء ورثة الانبیاء، عالمائے حق، ہما عالم کہ قرآن و حدیث عقیدہ سرا انت، قرآن و حدیث منہج سرا انت، قرآن و حدیث مطابقا گپ جنت، قرآن و حدیث مطابقا فیصلہ کاں، آ اللہ پیغمبر وارثاں، آہانی احترامہ بکنے، آہانی گپاں بزورے، آہانی پنت و نصیحتانی سر عمل بکنے، پرچا کہ آ شمارا نیکیں سوج دیاں۔ تو ایک مردم کہ عالمانی خلافا پروپیگنڈا کناں، اے نہ کہ عالم معصوم ایں، عالم گناہ چہ پاک ایں، عالم ہم گناہگار ایں، سمجھے نا؟ بلے آ اللہ تعالی نبی فرمائیں کہ یک عالمے اور یک عابدے، سمجھے نا، کہ آ شپ روچ بندگی عبادت توکا ایں، و یک عالمے کہ آ انچو بندگی عبادت توکا نہ ایں، بلے آ وتی وعظ و تبلیغ توکا ایں، انچو بندگی عبادت تے آئی فرصت نہ رسی، سمجھے نا؟ تو اے چا عابدہ 1000 درجہ دیما ایں، سمجھے نا؟ اللہ تعالی نبی فرمائیں کہ عالم مثال چو 14 ماہاں ایں استارانی دیما۔ سمجھے نا؟ عامۃ الناس، عام عابد کہ آ بندگی عبادت کنوکاں آ استاراں، اور عالم آ ماہ ایں، سمجھے نا، کہ آ پیش داری درستانا۔ تو عالمانی احترام بکنے اور قرآن و سنت گوش بدارے تو آئی سر عمل بکنے، اے مئے شمئے فائدہ ایں۔ اللہ بے نیاز ایں، اللہ مئے شمئے عبادتانی محتاج نہ ایں۔ ما اللہ محتاج ایں کہ اللہ انچو احسان مئے سرا کتا۔ اگرچہ اللہ مئے نیکیانی بدلا چاہے مارا جنت مداں، سمجھے نا، ہمے نعمت کہ اللہ مارا داتگاں، چم و پونز و دست و اور اولاد، اے دنیا نعمت، سمجھے نا، اے مارا ہمشانی، سمجھے نا، بدلا ما اگر اللہ 24 گھنٹہ پہ پوریں زندگی بندگی عبادت بکنے ہم آہانی قیمت ادا کت نہ کنے۔ باوجود ایک اللہ رب العالمین نیک و صالحیں ایمان حالتا نیک و صالحیں عمل کنگا مارا جنت الفردوس وعدہ کتا۔ اور اللہ تعالی فرمانی، من وتی وعدہ خلاف ورزیا نہ کناں۔ ان اللہ لا یخلف المیعاد، اللہ تعالی وتی وعدہ خلاف ورزیا نہ کن۔ تو اے رمضان مبارکیں ماہ، سمجھے نا، پیداگیں اور اے اتکا رستہ ما اشی توکا ایں تو روگا ایں تو گوزگا ایں، منٹ و سیکنڈ مئے شمئے ہر گھڑی، ہر سیکنڈ، ہر منٹ گوزگا ایں۔ منی تئی دنیا چہ من چہ تو دور بوگا ایں اور من تو گوں قبرا نزیک بوان ایں۔ باریں کجام گھنٹہ ایں، کجام سیکنڈ ایں، کجام وقت ایں، کجام ماہ ایں کہ منی تئی وقت پورا بی اور من تو، سمجھے نا، وتی آخری آرامگاہ طرفا ریں، وتی بلڈنگ و ماڑیاں یلہ دیں۔ مرچی باندا ما گندیں مہلوکا بلاہیں بنگلہ بستہ، ہیروین پیسہانی سرا، مخدرات پیسہانی سرا، ناجائزیں زمین قبضہ کتگ و بہا کتگ و ہماہانی سرا وتی بلڈنگ و ماڑی بنائینتگاں اور سربرا لکھتا، ھذا من فضل ربی، اے اللہ فضل ایں۔ اے اللہ فضل نہ ایں، تو حرام کمائینتا۔ اللہ فضل ہما ایں کہ آ، سمجھے نا، اللہ تعالی فرمانی، وابتغوا من فضل اللہ، اللہ فضلا تلاش بکنے حلالینا، وتی جند ذاتی محنتا، نہ کہ دگری حقا بور، نہ کہ مخدرات و چرس و تریاک بہا بکن، نہ کہ، سمجھے نا، سود بور، سود خوریا مہلوکا پیسہ کمائینتا، سودی کاروبار کنگا انت، تو بلاہیں بلڈنگ و لکھی، ھذا من فضل ربی، سربرا لکھی گوں وشیں الفاظاں، ماشاء اللہ۔ اے تئی جند ظاہریں لکھتگینا، اللہ تعالی کرا شانا اے لکھگا ہچ قسمیں اہمیتے نے۔ سمجھے نا، آ مالک پہ حرام کمائینتا، آ مالک پہ ناجائز کمائینتا، آ مالک پہ ظلم کمائینتا، آئی سرا تو پوریں قرآن بلکھے، آ اثر نہ کن منی واجہ محترم۔ سمجھے نا، یکے اگر یک کڈکے توکا ایں، مرچی ما ہمے سمجھیں کہ واجہ فلانی ء بچا بندگی و عبادت کنگا ایں، 24 گھنٹہ چہ مسجد ء در نیے اور اللہ ء بندگی عبادت ء، بلے ہچی نے بیچارگا۔ آ یکے ہا واجہ آ اللہ ء سک دوستیں، اللہ ء چونیں جاگہ داتگ، چونیں گاڑی داتگ، چونیں محلات داتا۔ اللہ فرمانی اے نہ ایں کہ من وتی، سمجھے نا، بندہ ء نہ دیگاں، وتی دشمن ء دیگایاں، تو آئی سرا من راضی آں، بلکہ من اشیا نہ دیگاں و آزمائینگایاں، آ من داتگ و آزمائینگایاں۔ قیامت ء ہنچیں بلاہیں فرعونی وڑیں بادشاہ، نمرودی وڑیں مالدار و بادشاہ، قارونی و، سمجھے نا، ہامانی وڑیں بلاہیں وزیر و مشیران ما گندیں کہ آ دنیا توکا بلاہیں بادشاہ و بلاہیں مالدار بوتگاں۔ ابو جہلی وڑیں سردار کہ آ جہنم ءِ آس ءِ توکا سچگا انت و آہانی محلات انگا دنیا ءِ توکا عبرت ءِ نشان انت و ایراں۔ کم ترکوا من جنات وعیون وزروع ونخل، کہ آہانی محلات مرچی ہما وڑا آثار قدیمہ بنتگ انت و کھنڈرات بنتگ انت اور آ اودا جہنم ءِ آس توکا سچگا انت اور یک غریبی مسکینے کہ دا جھوپڑی ءِ توکا وتی زندگی گوازینتا، بلے اللہ ءِ حلال وارتگ و حرام ءَ بچتا اور دین ءِ پابند بوتا، آ جنت ءِ بلاہیں محلاتانی مالک بی۔ اے دنیا ءِ مال و دولت، اے اللہ ءِ دوستی علامت نہ ایں، ایشی اللہ وتی دشمن ءَ ہم داں، وتی دوست ءَ ہم داں، و برے برے وتی دوست ءَ نہ دن دنیا ءِ توکا۔ اللہ تعالیٰ فرمانی، من یرد اللہ به خیرا یفقهه فی الدین۔ اللہ تعالیٰ یکیا خیر بلوٹی گڑا آئی ءَ دین سمجھ دنت۔ دنیا ءِ سمجھ اللہ ءَ دشمن ءَ ہو داتا، کافران ءَ ہو داتا، و آئی آباد کتگن دنیا ءَ، سیر و سرفرازی کتگن دنیا ءَ، کہ آنی ہمے دنیا ایں۔ بلے مسلمان، ترا اللہ ءَ پابند کتا، تئی جاگہ دگرے، اے دنیا نہ ایں۔ دنیا ءَ ہم ترا اللہ دنت اگر تو اصولانی مطابقا ببے، اللہ ءِ قانونانی مطابقا ببے، دنیا ہم ترا نصیبا بی، آخرت ہم ترا نصیبا بی، انچک تو اللہ ءِ حکمانی مطابقا برے۔ تو اے مسلماناں، اے منی واجہ و برات و عزیز دوستاں، اللہ ءِ دین ءِ طرفا بیائے، وتی گناہانی معافیا بلوٹے، توبہ و استغفار بکنے اللہ ءِ دربارا۔ منی واسطہ ہم دعا بکنیت کہ اللہ تعالیٰ منا منی گوشتگینانی سر عمل کنگ ءِ توفیقا بدنت، توبہ و استغفار ءِ توفیقا بدنت۔ اللہ تعالیٰ جہنم ءِ آسا منا، منی مات پتانا، منی براتا، منی واجہ و استادانا، منی قوم و راجا تماما اللہ تعالیٰ چہ جہنم ءِ آسا بہ بچارینات و تمام جمیع امت محمدیہ، مسلماناں، مومناں اللہ تعالیٰ آہانی مغفرتا بکنت۔ آ روچا کہ اللہ تعالیٰ وتی حساب و کتابا کن۔ ربنا اغفر لنا، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ اے اللہ، مارا ببخش ہما روچا، منی مات پتانا و برات و عزیزانا، رشتہ دارانا، آ روچا کہ تو حساب و کتابا قائم کنے۔ اے اللہ، مارا معاف بکن، مئے گناہاں معاف بکن، مئے خطا و قصوراں درگزر بکن۔ اے چندے نصیحتاں من شمئے خدمتا بیان کتا۔ اللہ دربارا دعائیں کہ اللہ تعالیٰ منا اور شمارا درستاں اشانی سرا عمل کنگ ءِ توفیقا بدنت۔ أقول قولي هذا، أستغفر الله لي ولكم ولسائر المسلمين.